اڙي ابا ڪمدار. ها جي سر. هي هاڻي جيڪا زمين ڀرجي وئي آهي باغ به ڀرجي ويو آهي ٺيڪ آ. ها. هاڻي ٽائيم به ائين سمجهه 8 ٿا ٿين صحيح آ. صحيح آ. 8 ٿا ٿين ئي صبح اڃا لڳي پئي آ ٿڌو ٽائيم آ. هي سڄو پنهنجو باغ وغيره ڀرائي پوء اچجان گهر. ها سر صاحب ڀرائي پوء ايندم. ائين نه ته پوء وري تون هڪڙو ٻارو ٻه ٻارو ڀرايون پوء وري هليو اچين. صبح لاڪو سائين ڀرائي پوء ايندم هيڏي. سڄي شام تائين ڀرائي ڪليئر ڪرائي ڏسين ٿو هڪ قسمت سان پاڻي ٿو اچي. نه نه سائين بس شام تائين موٽي ايندم. هل هل وڃ بسم الله ڪر وڃ وڃ سڄو ڀرائي پوء اچجان. يار بک به ڏاڍي لڳي آ، زمين نه ٿي ڀرجي، پاڻي وڃي ڪاڏي ٿو، لڙهي پيو آ، گرمي به ڏاڍي آ. اڙي ڪهڙو آ؟ ڪهڙو اڙي؟ اسان جي زمين تي اسان جي خبر ناهي قبضو اسان جو وٺو ته اسان جي زمين خبر ناهي قبضو آ پهلوان ڌاڙيل جو، پهلوان ڌاڙيل جو تو خبر ناهي، پهلوان ڌاڙيل جي تو۔ وٺس اڳيان وٺس ڪري جو پهلوان ڌاڙيل کان۔ کوجي زمين آ۔ وٺس پهلوان ڌاڙيل کان ڪرو ڀائي صاحب۔ اري وٺس۔ ماريس ماريس۔ هاڻي ڏسون ٿا نه جي حوالي ٻيهر تون زمين تي ايندين۔ بس ڇڏ ڌاڙيل۔ پهلوان ڌاڙيل صاحب چوڻ ڪو مذاق ناهي۔ بس ڇڏ بس غريب۔ ٻيهر هن زمين تي نظر نه اچجان۔ نه نه هي تون غريب آ بابا۔ وزاري زمين تي آيو آ۔ اچو هلو اڙي هاڻي مري ويندو پاڻ ٻڏي مري ويندو۔ هتي ئي ختم۔ خبر پئجي ويندو هاڻي. هاڻي وڃي جنهن کي وڻئي تان ڏي، بچندو ئي ڪونه، مري ويندو ٻڏي. هاڻي خبر پوندي ته پهلوان ڌاڙيل ڇاهي. اڙي الائي ڪاڏي ويندي بابو، فصل به سڙن ٿا پيا۔ سائين پهلوان ماري ويو سائين۔ اڙي ڪير هئي ڪمدار؟ ڪوي پهلوان ڌاڙيل سائين۔ اڙي وري پهلوان ڌاڙيل آيو هيو ڇا؟ ها سائين۔ ڪاٿي آيو هو؟ هيڏو آيو، ٻني ۾ ماري ويو سائين۔ اڙي پوليس وارن کي به مان چيو هيو، پوليس به ڪجهه نه ٿي ڪري۔ جي ڪال هڻان ٿو مان هاڻي جو هاڻي صوبيدار صاحب سان۔ اڙي پوليس وارن جو نمبر به بند لڳو پيو آ ڪمدار۔